طبعا هسه وصلنا الملعب، هذا هو الملعب، شوفوه، بس ماكو جماهير عراقية للاسف، يعني قليل كلش، بس انا وكريم حواس باعوا. بس احنا راح نشجع. بس احنا قبالنا. حسين وبالغيره. اللاعب رقم 24 آدم طالب، واخر لاعب 26 لوكاس سرحادو. الاخرى امجد عطوان في الاستلام، زيد تحسين، هذا اللاعب الذي قال عنه كاساس يستحق ان يلعب في الدوريات الاوروبية، تلعب الكره بايش وسط الملعب. وين شفته بقى؟ حبيبي، شلونك عمري؟ شو اخبارك؟ والله انا مشتاق لك. شنو التحضيرات؟ الامور طيبة والعدد قليل، جايين بس النخبة، الناس المرتبة، الشخصيات الحلوة، واكو ناس هم شخصيات حلوة مرتبه وما قدروا يجون بسبب انه عندهم اعمال او مثلا نهاية سنة وهاي، ومعذورين، بس الاجواء كلش حلوة، نفس الاجواء اللي عشناها بقطر وتخبط. انا بارك لك. هذا vlog على اليوتيوب، بارك لي توثقت على سناب. حبيب قلبي، شكرا جزيلا لك وللناصريه. جاب على طبعا انا بالكويت وبالهوسي. تعال يمنا، تعال جابر الاحمد. هذا الشخص قال لي عاشتك على نزوة. والله واحد على واحد، الله شاهد. عطر نزوة الصراحة. واحد على واحد. بعد قلبك، طول عمرك حبيبي. هذه الصورة هذه. يلا يا يلا. الو.